Bonsoir, bonsoir tout le monde. Bonsoir à toutes et à tous. Est-ce que vous allez bien? Masa an-nour. Al-akhbar wa saha. Masa an-nour, masa an-nour. Kif koun ya shabab? Inch'Allah, koissin. النور بوجودكم يا شباب، أخباركم شنو؟ إن شاء الله كويسين كده. بونسوار بونسوار نوتر سوغ، ميرسي. بونسوار، إسكو فوز ألي بيان؟ بونسوار بونسوار محمود. أجوردي أنا لو كور، جي بريت فار لو كور، مي je vais attendre un peu pour que tout le monde soit arrivé et partager le vidéo, faire le like, même le je sais pas parce que hier j'avais mis mon YouTube, personne n'a fait le like. En fait, j'aimerais tout le monde soit m'a fait like sur le YouTube et mon page de Facebook, j'avais mis le nom aussi. J'aimerais tout le monde parce que cette Facebook c'est avec le Instagram. Bah, vous allez faire le live là-bas comme ça parce que vous m'envoyez dans l'Instagram aussi tout ce que je le fais. Bah, il y en a beaucoup de monde, ils ont besoin d'invitation parce que je ne sais pas pourquoi. Est-ce qu'il y a quelqu'un qui vous a invitation? Est-ce qu'on m'a écrit à quoi il vous a invité? Après pas ça, après je t'invite. Aucun problème. Aucun problème. Je vais vous parler avec ton... Ah, merci beaucoup, c'est super. Vous êtes gentil. Bah, j'aimerais comme ça parce que je ne sais pas dans le futur, je ne sais pas est-ce que je vais rester ici ou pas. Mais tout ce que je le fais ici, bah, dans le page de United Migrants, je suis bon niveau là. On ne sait pas quel temps on a besoin de rester. Par rapport à ça, je vous mettais le mot YouTube hier avec mon vidéo. J'avais fait le live et j'ai écrit mon nom ici parce que tout le monde, ils ont envoyé un message pour le mot pèse normal, mais c'est difficile à mettre parce que besoin 500 personnes et après c'est difficile à mettre notre, mais j'avais déjà fait le pêche à notre nouveau pêche depuis 2 mois. Tous, ils vont aller là-bas pour le liker, participer, abonnement, faire l'abonnement directement, il faut serrer là. بونسوار بونسوار كيف تكون اخباركم شنو ان شاء الله كويسين. اول شيء اليوم في حصه في الصحة باللغه الفرنسيه واثنين انه كنت قاعد اكلمكم انه انا امبارح بعد ما عملت اللايف في ناس كتار قاعدين يسالون عن الرباط بتاعت اليوتيوب بتاعي وكده. عملت اللايف خطيت اللايف في اليوتيوب وخطيت في الصفحه بتاعت يونايتد ميجران. حابه كنت تمشي تعملوا لي هنا ابوني ونفس الوقت الناس اللي قاعدة تسأل عني ودائما ترسل لي وكده. أنا عملت البيج بتاعي الفيسبوك الثاني مش الصفحة الشخصية، الصفحة العامة زي الصفحة بتاعت اليونايتد ميجرا. تمشي تعملوا هناك لأنه الصفحة ديك موصولة بالإنستجرام، يعني موصولة بالإنستجرام والفيسبوك كله مع بعض. ممكن يعني أنتوا يعني مباشرة من الصفحة ديك تقدر تشوفوا كل شيء اللي أنا قاعد أسوي في إنستجرام وكده. عشان كده انه ممكن يعني تروح تمشي تعملوا هناك ابونمون او تطلب الصداقه هناك من غير ما تطلب الصداقه. الصفحه هي عباره عن انت يا انت تضيف انت تطلب صداقه تكون صديق او تكون متابع، يعني عادي فيك تعمل الحاجات دي عشان انه في المستقبل القريب يمكن ما بعرف شو بيحصل. لكن طبعا دي صفحه بتاعت منظمه وصفحه بتاعت يونايتد ميجران والناس قاعد تكتر هنا صحيح، لكن دي ما صفحتي انا، ما صفحتي خلاص شخصيا. عشان كده يمكن انا امشي لصفحتي انا الشخصيه واقدر اعمل البرنامج اللي انا قاعد اعمله كده. يعني عشان كده انه كل الناس اللي حابين يتابعوني وكده عملوا لي متابعه في هنا في الاسم شنو في اليوتيوب، وعملوا لي متابعة كمان شنو في الصفحة بتاعتي اللي هو بيج بتاعي خلاص جمعة ونفس الاسم. يعني انه ممكن انا هسا اكتب عليكم نفس الاسم مكتوب هناك كمان، يعني في هناي في الانستجرام وفي كل شيء، يعني في حتى في اليوتيوب نفس الاسم يعني ما هناي. عشان كده ممكن يعني تعملوا لي مشاركة هناك. واليوم في حصة، يعني هسه هعمل الحصة بالفرنسي
Notre sujet aujourd'hui, partie de l'étude, c'est à la maison. À la maison. À la maison. Parce que j'ai présenté qu'est-ce qu'il y a dans mon maison. On présente qu'est-ce qu'il y a dans notre maison. Bah, c'est là que je voudrais dire aujourd'hui, c'est le cours d'aujourd'hui. C'est à la maison. نزل لنا الرباط، الرباط منزل يعني ورد انا نزلته في الصفحه بتاعت اليونايتد ميجرانت ومبارح اللايف اللي مبارح عملته هو موجود يعني في بس تمشي تعمل كليك طوالب تفوت دايركت ما في اليوتيوب بتاعي يعني ما في من هنا. انا طبعا عندي كمبيوتر لكن قاعد بعمل لايفاتي بالكمبيوتر عادي والكمبيوتر بتاعي شويه كده بقى قديم وكده ان شاء الله عن جديد ان شاء الله قريب ده هشتري كمبيوتر واحد جديد. لما نشتري كمبيوتر واحد جديد وقتها بعمل لايفاتي بالكمبيوتر وهصير شنو اتواصل معكم هنا التليفون عادي وكده لكن انا كل الوقت طبعا قاعد اعمل لايفاتي هنا يعني بالتليفون عشان كده اكتبي لنا صفحة شخصية كتبت هسه قبل شوية صفحة شخصية مشت لقدام وممكن انه شنو اليوتيوب كمان موجود في هنا ده يعني في الاسم شنو في الصفحة بتاعت اليونايتد ميجرن امبارح عملته ممكن تمشي يعني تعمل لايك هناك وخلاص يعني تعمل لايك وتضرب الجرس زي ما كان يقولوا يعني تضغط في الجرس وتلقى اوريدي اوتوماتيكيا حتكون موجودة عندي في اليوتيوب وعندي في الاسم البيج ممكن اوتوماتيكيا حتكون عندي في البيج اللي هسه عملته اللي هو صفحة زي الصفحة بتاعت يونايتد ميجرن ونفس الوقت بيكون شنو دخلت في انستجرام اللي هو انستجرام حق ذاته يعني هو عنده قريب شي 3 أو 4 سنين موجود يعني ممكن تسوي لانه الصفحة بتاع البيج ده انا لزقته مع الانستجرام يعني عشان كده ممكن شنو عادي انه تشتركوا وعادي انه تكونوا بالطريقة دي عشان يمكن ان شاء الله عن قريب يمكن لو بقيت في صفحتي انا الخاص يعني وخليت اليونايتد ميجران كمان ممكن انتوا شنو تتعبوني من صفحتي الخاص مش في اليونايتد ميجران. الناس بيطلبوا دايما الصداقة في اليونايتد ميجران او بيعملوا ابون ما في يونايتد ميجران يا جماعة زي ما انا قاعد اقول لكم الصفحة بتاعت يونايتد ميجران ما صفحتي دي صفحة بتاعت منظمة يعني اي شيء بينزل اكتر الحاجات القادة تنزل في صفحتهم حتى في رسائل يعني انا بلحق بقراها لكن ما بلحق بقرا كله لكن الزول المسؤول عن اليونايتد ميجران هو بقرا يعني رسائلكم. في ناس حتى قاعد تزعل قاعد تقول لي انا ما قاعد ارد لهم على رسائلهم وكده. طبعا زي ما انتم عارفين دي ما صفحتي يعني الشخصيه دي صفحه بتاعت اليونايتد ميجران ورسائلكم تمشي يعني بتمشي تجي تقعد في الصفحه لكن في زول مسؤول يعني في زول مسؤول عن الصفحه دي هو بقراها يعني هو فرنسي يومت قبل كده يمكن انا عملت معه لايف والناس كله شافه مشيت في شباب مجموعة من الشباب قاعدين في مكان انا مشيت لهم هناك وعملت معه لايف يلا هو ذاته في الوقت في اللايف ده كان موجود في لايف قديم جدا قبل المشكلة بتاعت هناي مشكلة بتاعت الكورونا كمان في مرة انا مشيت عملت معه اللايف كان شوية كده الناس شوية كده انتقدتني كتير في اللايف ده وانه لانه انا كان زول يعني انه انسان وفرنسي وكده وانا قعدت جنبه شديد والناس انتقدتني بالقعدة دي وكده. طبعا هو كان انا مشيت حصور بالتليفون ونفس الوقت ما كان عندي يعني ما عندي مساحة كبيرة وانا وكنت قاعدة اصور ما فكرت يكون الصورة قريبة كده يعني قريبة انا بكون قريبة منه شديد كده وطلعت كده يعني انا كنت قاعدة كده هو طبعا اتقدم من هم احنا كنا قاعدين في المكتب يعني مكتب كده صغير هسه زي المكتب بتاعت عندي في البيت وهو ممكن شنو يلا انا ما حسيت انه هو قدم لقدام انا كنت وراه وانا قاعد صار فكرنا انه انا قاعدين احنا قاعدين كنا قاعدين في كرسيين انه فكرنا انه شنو قاعدين متساويين لكن في الاخير انه شنو طلعنا انه كتير ملاصقين مع بعض وفي ناس انه شويه كده علقت وفي ناس ازعجتها الصوره عشان كده انه انا سوري يعني ما كنت عارفه وكده ستيكلت هسه ارجع اكتب لكم تاني لانه فات شكله ما شافوش لا ده نفس الاسم بتاع الفيسبوك وبتاع يوتيوب وبتاع انستغرام كله مع بعضه هسه رجعت انا كتبت لكم يعني هسه انا اللايف اقدر اسويه طبعا هسه اقدر اسوي اسمه شنو قرايه درس باللغه الفرنسيه العادي قاعد اسويه وقاعد انتظر شويه وقاعد اتكلم شويه عن الشباب عشان يجوا عشان بعدين ما يجوا يسالوني يقول لي انه
اسمه شنو، انا هنا ايتو بديت كيف وبتين وكده، لانه انا داير انه شويه بس يلموا شويه وببدا يكون في مجموعه كويسه عشان ابدا ادي درس، عشان بعدين ما يجوا ناس او شباب من ورا يقولوا احنا ما فهمنا شيء وكده، او انتوا على شنو قاعد تتكلمي وكده. طبعا زي ما وعدتكم يعني انا من اوعد بنفذ زي ما وعدتكم امبارح، قلت لكم بكره اليوم امبارح قلت لكم اليوم حاسل يعني اتكلم معاكم عادي ونشوف شو الحاصل وكده، لكن اليوم وعامل بريزنتاسيون اللي هو التعريف عن اسمه شنو المركز الثقافي السوداني الداري افتح عن قريب، لكن بكره حعمل لكم درس ده وعد ونفذته اليوم. طبعا اليوم درس عن في البيت اللي هو على ميزون، في البيت على ميزون يعني اسم هنا اسم الدرس او نوع الدرس على ميزون. vous voulez ajouter un parallèle ligne personnelle question et en français. Ok, bah je veux faire comme ça, mais c'est un peu dur en fait. Quand je le fais comme ça, j'ai besoin que quelqu'un reste tout le temps pour le garder sur cette ligne, sur le cette groupe, pour répondre à tout le monde. Et bah, moi, parce qu'à ce moment, je n'ai pas organisé bien. J'ai l'ordinateur à la maison, portable, mais mon ordinateur portable, mes enfants, ils ont utilisé beaucoup parce que tout le monde, ils ont savé maintenant, tous les enfants ici en France, tout le monde, bah, ils sont restés à la maison, travailler avec l'ordinateur, même ils sont à l'école. Par rapport à ça, ils ont utilisé trop. Bah, j'ai laissé ça, même j'avais le tablette, mais c'est là, c'est pas possibilité pour faire plein de choses, mais j'aimerais l'ordinateur. Bah, mon ordinateur avec mes enfants. Bah, par rapport à ça, j'ai fait mon live tout le temps avec mes téléphones propres, téléphone personnel. Bah, bientôt, Inch'Allah, je vais acheter un nouveau ordinateur. J'ai acheté un nouveau appartement, c'est dur. Hein? C'est un nouveau ordinateur. Je veux faire tout ce l'organiser, organisation pour le comment je fais le groupe de discussion entre nous, comment je fais le groupe de questionnaire pour tout le monde, quand ils ont fait le questionnaire, comment je peux répondre aussi. Et à bientôt aussi, parce que c'est l'école s'est fermée, bah, on a dans les vacances de nos scolaires. Et ça, bah, c'est m'a fait facilement pour faire beaucoup de choses, mais en ce moment, c'est un peu difficile pour faire comme vous voulez. Vous voyez, parce que c'est un peu dur aussi. Et moi aussi, je suis étudiant, mais l'école aussi, elle va être finie dans quelques semaines. Et après, c'est bon, parce qu'on est dans les vacances dans 3 mois. On commence au mois de juin, juillet, août et septembre, on retourne à l'école. Cette temps-là, bah, c'était facile, facile pour moi, pour organiser quelque chose de bien pour tout le monde. Comment on fait le cours, comment on crée le groupe pour discuter entre nous en français. Quand moi j'ai répondu à questionnaire, tons j'ai fait mon live, bah, tout ça j'ai pas organisé. Très à bientôt, Inch'Allah. Shukran. Ana mostaza, oui, ana tilmiza zayakum kida. Bas, notre camarade, hein, nos camarades ensemble, parce que je suis pas professeur. Bref, bah, halin nabda bel dars. Le dars aliyom, fi albayt, à la maison, fi albayt. À la maison. Voici notre maison. Voici notre maison. Haza Beituna. Voici notre maison. Haza Beituna. Le tour est en haut. Le tour est en haut. Ashurfa fil'ala. Ashurfa fil'ala. Le caf est en bas. Le caf est en bas. الكاف طبعا الكاف انا بمعنى الكاف هنا احنا في السودان قاعدين نسميه يمكن مخزن، يعني مخزن صغير هنا يقول له قابو باللغه العربيه، يعني بيقولوا له قابو، لكن احنا في السودان او في هنا تخط مخزن القات تخط فيه حاجات، يعني اسمه كاف هنا الكاف او اي ان با، يعني الكاف في الاسفل او القابو في الاسفل، يعني كده خلينا نقول لكم كده القابو في الاسفل. il y a un jardin derrière de la maison. Il y a un jardin derrière la maison. خلف المنزل حديقة. خلف المنزل حديقة. Oui, la maison. À bientôt, je vais donner une autre chose aussi, ne vous inquiétez pas. Aucune route
Nous passer derrière la maison. Aucune rue ne passe derrière la maison. ما في يعني ما في أي شارع بيجي بمرق بطريقة يعني بالبيت، يعني ما في شارع وكان غي يعني يجي مارك على بيت على البيت. يعني في بيوت بيكون عندهم شوارع، في بيوت ما بيكونوا يعني جنبه ما مارك شارع. يعني قال ما في أي شارع جاء مارك على بيتنا. إليا دو زارم اي اكوتي دو لا ميزون. إليا دو زارم Écoutez de la maison. هناك أشجار جوار المنزل. هناك أشجار جوار المنزل. Voici mon appartement. جيتك قبل سألتك. Voici mon appartement. هذه شقتي. Voici mon appartement. هذه شقتي. Voici la cuisine et la salle de bain. Voici la cuisine et la salle de bain. Huna al-matbakh wa al-hammam. Dans mon appartement. Voici la cuisine et la salle de bain. Huna al-matbakh wa al-hammam. Voilà la salle de séjour et la chambre à coucher. Voilà la salle de séjour et la chambre à coucher. هناك غرفة الجلوس وغرفة النوم. هناك غرفة الجلوس وغرفة النوم. La porte entrée est fermée. La porte entrée est fermée. Al-bab bal-manzil mughlaq. Ou votre entrée bimaana innu bab ad-dukhul yani ahna yumkin law nafassira lakin hina bil-aadi bnqul bas al-bab al-manzil mughlaq. Mais les fenêtres sont ouvert. Les fenêtres sont ouvertes. Lakin, an-nawafis maftouha. Ou al-shababik. Lakin, an-nawafis maftouha. An-nawafis ou bimana al-shababik maftouha. Il fait chaud aujourd'hui. Mais aujourd'hui, il ne fait pas chaud, il pleut. Hein? Il fait chaud aujourd'hui. Al-yom. Al-jawhar. Nous allons dans la salle de séjour. Nous allons dans la salle de séjour. نذهب الآن إلى غرفة الجلوس. نذهب الآن إلى غرفة الجلوس. هقراه بس بالفرنسي. إن شاء الله. بعمله هسه بالفرنسي بس ما هترجمه وبرجع بعدين بترجمه في حالة إنه أنتوا دايرين. إذا ما دايرين بكفي كمان برجع شنو بعمل هنا تاني، يعني إنه بعمله بس بالفرنسي بس. À la maison. À la maison, voici notre maison. Ça va, maison bête, yani maison bête, bête behalzat. Ah, je dis, je traduis pas, mais il faut dire quelque chose de clair aussi. Ok, je suis désolée. À la maison, voici notre maison. La tour est en haut, la cave est en bas. Il y a un jardin derrière la maison. Il y a un jardin derrière la maison. Aucune rue ne passe devant la maison.
Aucune rue ne passe devant la maison. Il y a des arbres à côté de la maison. Il y a des arbres à côté de la maison. Voici mon appartement. Voici mon appartement. Voici la cuisine et la salle de bain. Voici la cuisine et la salle de bain. Voilà la salle de séjour et la chambre à coucher. Voilà la salle de séjour et la chambre à coucher. La porte d'entrée est fermée. La porte d'entrée est fermée. Mais les fenêtres sont ouvertes. Mais les fenêtres sont ouvertes. Il fait chaud aujourd'hui. Il fait chaud aujourd'hui. Nous allons dans la salle de séjour. Nous allons dans la salle de séjour. C'est très bien. Bah, je ne fais pas beaucoup hein, pour enfin, mais cette cours aujourd'hui, c'est simple. Vous voyez? Je redis, mais je dis, ça fait dire quoi cette mot? Je redis, mais je dis, ça fait dire quoi cette mot? Voici, Haza. Voici, quelle mode? Voici, Haza. Notre. Lana, yani Haza Lana, notre Haza Lana, notre Haza Lana. Le tour, al-saqaf, yani al-saqaf, le tour. La kaf, wa, هنا غابو لكن نحن بنقولوها مخزن بالسوداني. نحاول هسه حعمل ان شاء الله زي ما قلت لكم كلام اسماعيل محمد حلو ان شاء الله. زي ما قلت لكم بعد ما اجيب الكمبيوتر جديد احاول اعمل مداخلات مع الشباب عشان يعملوا حوار بيناتهم، اسئله واجوبه. حعمل الشيء ده ان شاء الله، حوار بالفرنسي، لانه لما نقعد نتكلم مع بعض الناس اللي ما قادره تنطق اللغه الفرنسيه، كل واحد بيكون ما قادر ينطق لكن بيكون عنده اكسنت، لكن الناس اللي ما قادر تنطق اللغة الفرنسية بطريقة كويسة نعمل ان شاء الله. هنعمل بعد ما يجيب الكمبيوتر الجديد عن قريب ان شاء الله هنعمل مخاطبة. هسه في ناس كتار هسه يومين ده بيقولوا انه لما نطلع لايف طوالي بيطلبوا هنا بيطلبوا مشاركة. يلا هنا حتى يمكن يكون في مشاركة وفي اسئلة واجوبة ان شاء الله عن قريب، بس بعد ما يجيب الكمبيوتر. طبعا ديزارم الأشجار، ديزار الأشجار، ديزار الأشجار. أبارتمون شقة، كلمة أبارتمون تعني شقة. أبارتمون شقة. لا كويزين المطبخ، لا كويزين المطبخ. لا سال دو با، la salle de bain, الحمام. يعني في حمام هنا طبعا في برا في فرق، في حمام عادي اللي هو حمام يعني زي الدبليو سي عندنا، وفي حمام اللي هو مع اسمه شنو مع بانيو كده وتتحمم. يعني عشان كده قال لك la salle de bain يعني ده للبانيه اللي هو للاستحمام يعني تستحمى فيه. la salle de bain. salle de séjour، شوفوا سال دو با اي سال دو سيجور. سال دو سيجور يعني مكان نجلس، يعني مكان نقعد فيه، او بمعنى صالون. صالون بلغتنا يعني سال دو سيجور هو صالون. شامب اكوشي، شامب اكوشي يعني غرفة نوم. شامب اكوشي يعني غرفة نوم. لا باغ، la porte يعني الباب، la porte يعني
الباب فيرمي يعني مقفول، فيرمي يعني مقفول. قال لا بار دونتري هي فيرمي، الباب الدخول يعني هو المفروض يكون باب الدخول، لكن هو قال باب المنزل مغلق، يعني باب مثلا نقول باب المنزل مغلق اللي هو لا بار دونتري اي فيرمي، لا بار دونتري اي فيرمي. ولا سي سا لا شاب، لا شاب اكوشي يعني غرفة نوم، شاب اكوشي يعني غرفة نوم. مي كلمة مي لكن، يعني تعالوا شوفوا هسه واحد لما يقول لك لكن، مي يعني كلمة مي لكن، مي لكن. لفونيت النوافذ يعني بالعرب بنكتب، لكن الشبابيك عندنا بالسوداني العربي بتاعنا اللي هو ليز فيرم ليز فونيت يعني الشبابيك، الشبابيك يعني الشبابيك سون فيرمي، سون فيرمي لأنه جملة يعني هما الشبابيك يعني ليز فونيت سون فيرمي، الشبابيك مغلقة، أو باللغة العربية العادية الكتابية نقول النوافذ، الشبابيك مغلقة. عندنا مثلا هنا قلت الفيشو ديجا جلدي nous allons dans le salle de séjour، نحن كلنا انتو انا nous allons، nous allons يعني nous allons. دقيقة بس بعد، السلام عليكم يا خالد بنتي، أسر متابعتك مباشرة، شكرا لك كثير، شكرا لك كثير. بقى فيلم كرتون، طيب حلو أحلى برضو فيلم كرتون، يعني ما في ما في زول في الدنيا دي ما بيحب في أفلام كرتونية على فكرة، يعني إنه أحلى شيء هو أفلام الكرتون، وكويس إنه أنت قلت فيلم الكرتون، شكرا لك برضو. nous allons dans la salle de séjour، نحن نمشي يعني نمشي على غرفة الجلوس، nous allons ou par exemple ou voilà nous allons en marchant، peut-être oui pourquoi pas nous allons ensemble. mais كلمة ما في واحد هسه قال لي مي، كتب مي بس ما علق مي، لو فينت مي لكن، كلمة مي يعني لكن، مي لكن، ما يعني لكن. في شيء تاني زي ما قلت لكم ابارتمون يعني شقة، شقة أو شقة، ابارتمون كلمة ابارتمون، قال voici ma appartement، وهنا قال لك la maison، la maison طبعا كلمة la maison عبارة عن بيت، بيت يعني بيت عادي يبقى زي البيوت اللي عندنا اللي هناك في السودان وكده، يعني la maison أو la maison أو maison، maison maison يعني بيت، بيت عادي ما فيه اسم شنو يعني هنا ما فيه ما فيه ما شقق، لكن appartement هي شقة عبارة عن عمارة وعاملينه شقق، يعني appartement هي شقة بيت، notre appartement يعني بيتنا، notre appartement يعني بيتنا. يعني السقف ما في داعي يقولوا لأنه سقف عالي. كاف قلنا مخزن، مخزن صغير نخد فيه حاجاتنا، الكاف يعني الكاف هو عبارة عن مخزن، مخزن صغير لكن هم بيقولوا القبو باللغة العربية، المفروض هيك اكتبها يعني، او اقول مخزن هناك يعني واحد ناس لما يكون عندهم بيت او المخزن اللي بيحطوا فيه حاجات، يعني زي اي شيء انت ممكن تحط، او ممكن تحط حاجات، حاجات البيت اللي هو عادي تشتري مثلا تمويل عادي تحط فيه هنا، هم يعني في شقق، في شقق ذاته موجودة يعني حسب الشقة، يعني حسب شقة مثلا حسب شقتي اللي انا ساكنة فيها تيب كات اللي هو اف كات، 3 غرف نوم وصالون ومطبخ، وعندي مثلا الغابو اللي هو كاف، وعندي حمام عادي اللي هو تواليت، وعندي سال دي با او سال دو با اللي هو سال دو با يعني سول، يعني سال دو با اللي هو براو تتحمم فيه بس، وعندك الحمام العادي اللي هو تواليت العادي، ممكن شنو يعني تواليت عبارة عن تواليت عادي او بالتبلسي بالسوداني.
يعني كده، عشان كده هنا نفرق نفرق هنا يعني. je ne peux pas trouver l'appartement au Soudan. Bah, au Soudan c'est y en a plein plein, mais c'est pas partout. Il y en a plein appartements au Soudan, mais pas pour tout le monde. Pourquoi? Je réponds tout pas, il faut chercher cette réponse. Pourquoi il n'y a pas tout le monde? Ils ont pas réussi leur appartement. Parce que pour l'enrichir. Bah, oui, c'est comme ça, oui. Bref, salle de bain, al-hammam. Al-hammam, nit-hammam. Toilette, elle est toilette normale. Elle est double si. Fiche nous tani. Des arbres. Des arbres. Elle est l'ashjar. Des arbres, elle est l'ashjar. Pourquoi pour toi? Pour tout le monde. Bonne question. C'est pas pour tout le monde. Pourquoi pas pour tout le monde? Bah oui, peut-être dans le futur, tout le monde doit aller acheter, mais au Soudan, c'est trop cher. Et en plus, c'est pas pour tout le monde. Je ne suis pas du tout. Parce que moi, je viens de famille pour. Parce qu'on n'aurait pas acheté un appartement au Soudan. C'est là mon réponse. Ouais. Bah oui, c'est ça. Parce que c'est clair ou pas, je sais pas, mais ma famille n'a pas acheté un appartement, mais on a la maison. On dit merci le Dieu, mais on a la maison. Des armes ou de arbres. Avec le S, c'est pluriel. Son S, c'est singulier. Ici, des armes, c'est ARBREES. C'est comme ça. Mais c'est la même chose, vous avez qui? Je ne sais pas, le R du foie. Oui, E-E-E-S. C'est comme ça. Des armes ou les armes? Des armes. D-E-S. Des armes. D-E-S. Parce que le temps, ce n'est pas les. L-E-S, non. D-E-S. Des armes. مساء النور ناس السعودية، كيفكم إن شاء الله كويسين؟ أنا لما أكون قربت انتهي الناس كلها بتجي داخلة، وأنا لما أكون فاتحة قاعدة أقول يا ناس تعالوا أنا دار أبدأ الحصة، الناس ما بتجي، أنا ما بعرف ليه. واسمع ما شاء الله يعني شباب من السعودية، شكرا لكم كثير، دائما قاعدين تخشوا تجي تحضروني. شكرا وتحية للناس السعودية كلهم. وكده أو ماي جاد أو مو ديو، باسكو تكي غرون مساج جي أغي با لي بس باس رابيد. Je vais lire après. Après, je vous réponds après le live. D'accord? Merci beaucoup. Nous, appartement. Ok. Quelle est l'initiation pour le lire? C'est bonne question, mais je n'entre pas pour ça parce que j'ai tout ce que je vais vous donner maintenant, tout ce que j'ai fait dans mon live, c'est en verbe. Avoir et être en présente. Avoir et être en présente. Parce que j'ai parlé à tout ça, je parle pas à beaucoup de choses. Pourquoi? Parce que dans le ramadan, dans le confinement, j'ai fait comme ça et j'avais eu beaucoup de difficultés pour le comprendre, compréhension, tout le monde. En fait, j'ai fait mon life ici. Mais c'est pas que les gens, le Soudanais en France, ils ont regardé cette live. Il y avait beaucoup de monde au Soudan. Ils ont regardé mon live, je le fais. Ils ont maquillé, ils ont dit parce que tout ce que vous faites, c'est bien, mais c'est très dur. Bah, on n'arrive pas à comprendre. On n'arrive pas à comprendre, on n'arrive pas à suivre. Et vous, parce que c'est dur. À propos de ça, j'essaye à faire une phrase simple. Bah, présentation d'un petit chose. Par exemple, aujourd'hui, j'ai fait à la maison. Avant d'hier, j'avais fait, je sais pas le cours, ça s'appelle comment, je le fais comme ça pour tout le monde, faut comprendre. Et après, bah, je vais mettre tout ce que définition pour tout le monde. Mais maintenant, là, c'est cours simple. Je le fais cours simple. Voici les 6 ans. Oui, bah, c'était la semaine dernière, en fait, j'ai fait tous, voir, être et avoir, oui, voir, être et avoir.
Mais il y a beaucoup de choses, les, là, là, c'est là, cette définition. Bon, ça, je peux vous présenter après. Après, en petit, quand tout le monde est en train de comprendre bien le français, bah, je vais faire ça en petit, mais en ce moment, j'essaye à faire la phrase simple. C'est ça l'objet. C'est ça l'objet. Mais après, je le fais en petit. Tout ce que vous voulez, bah, tout ce livre, j'ai le tout, mais. J'aimerais tout le monde comprendre qu'est-ce que je vais faire comme cours en français. À propos de ça, j'essaye à faire très, très, très attention pour mon life, pour quels cours je le fais. Et en plus, je laisse pour tout le monde. Par exemple, le mot il y a aussi besoin, présentation, ça veut dire quoi? Il y a et pourquoi on a qui? Il y a avec le grec. Tout ça aussi besoin bah il y avait de lait ou des aussi bah j'ai besoin mais il faut me donner un peu de temps comme ça j'essaye faire un petit pour tout le monde et il faut comprendre tout le monde et après je vais vous faire exactement comme ça. Quoi je ne comprends rien qu'est-ce que vous m'avez demandé شوفوا يعني انا حاسه مثلا في واحد قال لي انه في حاجات لازم تدخليها في الفرنسي وكده انا قاعده افسر انه ليه انا قاعده اعمل فرنسي سامبلة او يعني حاجات كده بطريقه سامبل ليه عشان قلت له انه عشان الناس كلها تقدر تفهم انا قاعده اقول شنو بالفرنسي او كلمات لانه في حتى يمكن اليوم انا قاعده اتكلم عن الفيرب اللي هو فعل هناي فعل الحاضر يعني اكتر شيء عن الحاضر بتكلم حاجات كلها عن الحاضر يعني عشان كده انه وقبل كده انا عملت يمكن سبع انواع افعال اللي هو اتر او فيرب عليه يعني سبع انواع في لايفات لو راجعتهم ممكن تشوفوه انا يعني كاتباهم لكن مش في ده كاتباهم في شيء تاني عملت الفربات دي ولسه انا من ضمن الفربات دي قاعد اشتغل فيها وفي حاجات قاعد ازيد لما يجي يكون حاجة جملة او مفرد جملة او مفرد يعني قاعد اعمل مثلا ازيد انه كده وده لسه ما فسرت عنه لكن ان شاء الله شوي شوي حقدر بعدين كلمة كلمة حفسرهم ليه لانه هسه الكوك والدرس اللي قاعد اعمله ذاته يعني احيانا بفسر لكم يعني بمعنى شنو هسه مثلا لو كنت قاعد اقول لكم ناس الابارتمون لا ميزون ناتر ديل يعني بفسر لكم انه تكونوا انتم فاهمينه عشان كده انه بحاول اعمل الحاجات دي يكون متوازن شويه لكل الناس يعني هنا اغلبيه الناس الموجودين هنا في فرنسا طبعا بيفهموا فرنسي ودخلوا جيسي كونتون ميرسي بوكو Bah, vous me comprenez là, c'est merci beaucoup. Bah, à vous aussi pour vous m'aider hein, pour le cours, un hein, prochain cours. J'ai besoin de gens m'aider pour faire le cours de français aussi. Hein, parce que moi, je ne suis pas professionnelle de cours de français. Ça fait pas longtemps que je suis aussi en France. Je suis jusqu'à aujourd'hui, je suis étudiant. Mais tout se termine 2022, à fin de 2022. C'est là parce que pourquoi j'ai choisi à faire le cours parce qu'on a dans un temps de confinement, il y a beaucoup de choses, ça se passait dans la vie. Par rapport à ça, j'ai en train de faire en petit moi-même parce que tant que j'ai fait le cours, tout ce que j'ai appris, j'écris, tout ce que je connais et je redis tout ce que je sais. Bah, par rapport à ça, et ce temps, moi aussi, j'ai amélioré mon français. Bah, ça m'intéressait aussi parce que ça fait pas longtemps que je suis là en France. Vraiment, ça fait 4 ans, presque, maintenant presque 5 ans, je suis arrivée en France en 2015. Bah, c'est là. La langue française, pour moi aussi, c'est très dur, c'est très difficile. Mais j'essaye à faire le force pour être présente ici en France. Et à vous-même, à tout le monde aussi. انا حاسه في جامعات قاعده تفتح في واحد سأل سؤال في جامعات قاعده تفتح وجبال ذاته في صفحتي اللي هو صفحه اخلاص خطيت في جامعه مترجمين بكذا لغات في جامعه يعني هسه عندي 3 يوم قاعده اخد
انا مشير في الصفحه بتاعتي الشخصيه انه في ما يعني ما امكنه للتعليم الفرنسي في جامعات دار تفتح، وقال للناس تسجل لانه الجامعات هتفتح شهر 9، لكن حاسه التسجيل فاتح. هسه جيبي ذات عملت هناي هناي اسمه شنو شير لهناي كده الجامعة كده، هي كاتبة انه دار التسجيل في بخمية دانية اللي هو السنة الأولى جامعة، والناس اللي يعلمون في أكاديمية أساس تعليم الفرنسي، أو امبارح عملته. يعني لو دايرين هارجع أعمل هناي ده شير هنا، يا في صفحتي أو في صفحتي هناك في صفحة بتاعت إخلاص جمعة، ممكن تمشوا هناك وتشوفوه، هو مسجل مكتوب بكذا لغة، ممكن تسجلوا فيه مباشرة. المهم اوكي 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 بخيف بقى، انا عملت الكوخ بتاعي وكنت كملت، الناس بقت تدخل كده وبقيت اشرح شوية، لكن كمان شنو احاول انه خليه بكرة تاني اجيكم بشي تاني كوخ، واذا ما فهمت كمان يمكن ترجع تكتب لي وانا ارجع اسويه بكرة واحد تاني، وده حيكون هسه بعد اللايف ده حكتبه هناك فوق بالفرنسي والعربي اللي هسه زي ما قاعده ترجمه عشان الناس تقدر تنقله وعشان الناس تقدر تفهمه. وشنو طريقة الشهادات؟ كيف صخ تخصص الشهادة السودانية وجامعة يقع في أي مدينة؟ في باريس أكثر جامعات موجودين، في باريس أكثر جامعات يعني دروس بخصوص الدول دار يقرأ جامعة بالذات، أكثر جامعات اللي تقبل الناس موجودة هنا في باريس، غير باريس صعب. في جامعات حتى لما تكون تقبلك تشوف لك السكن كمان، لكن شرط انه يقبلوك، ولو قبلوك بيشوفوا لك سكن وبيخصصوا لك حتى راتب شهري في جامعات لو انت عندك حظ. لكن خارج باريس بصراحة كده جامعات صعبة، وما في كل الجامعات تقبل اللاجئين، يعني ما في كل الجامعات، تكونوا عارفين انتوا كسودانيين ما في كل الجامعات تقبل اللاجئين. وفي جامعات موجودة هنا بس في هنا ومعينة، يعني موجود هنا في باريس ومعينة، بالذات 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 اللاجئين. نحن خلينا نقول نحن، يومين ده كلمة نحن ديل شوية كده بيبقى صعب، نحن بمعنى نحن ذو البشرة السمراء، يعني في الأسرة في كل أنحاء العالم، لكن الله غالب شو بدنا نعمل، نحن ذو البشرة السمراء وجايين من دول فرانك أنجلوفون اللي هو استعمار إنجليزي. ما من السهل يقبلوك في جامعة بصراحة، ما من السهل لو كان انجليزي بتاعك فول، ما من السهل يعني بالعدد، يعني عدد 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 شوية عدد قليل، لأنه حتى الموضوع بتاعت القبول الجامعة يمكن دخلت جهات إدة حتى هناي هناي بقت انه يقبلوا، لكن يعني ما من السهل، لكن انت وحظك كويس لو قبلوك. كمان شنو في جامعات بتفتح ابواب لك كتيرة، او بيشوفوا لك الدرس بتاعت بيشوفوا لك سكن وبيسوي لك راتب شهري لما تخصص. نحن في نانت جامعة غالية شديد في نانت، عشان كده قلت لك يعني اكتر شيء الجامعات اللي بتقبل ناس هنا في باريس، برا صعب شديد وغالية، هنا يمكن يقبلوك بجراتفي منحة دراسية يعني ما بتدفع، يعني في باريس في جامعات بتقبل الناس بمنحة دراسية وما بتدفع شي، بل هم بيساعدوا بالذات لما انت تكون ريفيوجي، تكون ريفيوجي عندك اوراق لجوء تسجل حسب طبعا الدراسة زي القرعة او مهن دي زي القرعة، انت تسجل بعد ما تسجل هنا يعني اسمه شنو بيقبلوك، لو قبلوك بيوفروا لك السكن وبيدوك راتب شهري ومجانا، ما بيكون بالقروش، لكن في القروش دي طبعا في نانت والمناطق زي دي هو صعب يقبلوك. جي سوي اتيديون دو نانت، اوكي با سوبر سي تري بيان. وتدفع كم؟ انت حاسه قبل شوي كتبت انه تدفع قروش، لكن هنا في باريس ما كتير، ما هنا ما بتدفع شيء، جراتفي 100% جراتفي 100% بس، بل كمان بيدوك قروش، بيدوك راتب شهري، يعني بيدوك راتب شهري وبوفروا لك السكن. ممكن انا بكره هشوف كل شيء عن الجامعات والمدارس اللي قاعده تفتح، وردي زي ما قلت لكم في 3 هناي يعني مدارس دار تفتح للريفوجي، وهنا تقبل الريفوجي. انا امبارح
قلت امبارح امبارح واليوم عملت شير في صفحتي، وهعمله هسه تاني. الناس الموجودين في صفحتي نورمال اللي هو صفحة شخصية ممكن هسه يمشوا يشوفوا هناك ويسجلوا فيها، والناس اللي ما موجودين في صفحتي والموجودين في البيج حقي هسه هشيلهم. هسه ده همشي بعد ما ينتهي من اللايف ده هشيلهم، اعمل شير عليهم وتقدروا تخشوا وتكتبوا. ولو ما في، لو قفلت الكتابة كمان في ايميلات، في واتس، في فيسبوك وفي واتساب حتى بيخطوا، ممكن شنو تكتبوا له هنا وترسلوا لنا ايميل انه انا كذا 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 وانا محتاج كذا ودار اقرا وكذا بالتفاصيل، وهنا بعدها هم بيردوا لك، لانه ناس الجامعات بيردوا، يعني لانه في رسالة اوتوماتيكية بيرد انه احنا استلمنا رسالتك، بيقولوا لك انه لو بالفعل انت لو كتبت لهم بيقول لك ايوه احنا جامعة فلانية فلانية استلمنا رسالتك وهنرد لك مثلا يومين ثلاثة اسبوع، يعني بيردوا لك الرد ده. عشان كده انه انا هعمل لك شير بعدين، الناس اللي دايرين يخشوا يكتبوا يعني يسجلوا، لانه هسه تسجل يومين دي مفتوحة ل مثلا قرابة نهاية 6، بعدين تاني هترجع تقفل المتاح، ما هتكون متاحة إلا في شهر 9، وفي شهر 9 تاني بيكون الناس تنزل، يعني ما في اسمه شنو دفع 1400 يورو، تاني دفعة في نصف دفعة أوي بقروش، هنا كراتفي في باريس 100% كراتفي، ممكن هتلقى يعني تدفع وتقرا كويس برضه. anyway المهم مسيكم بالخير، وزي ما قلت لكم لو دايرين بكره حاجه اعمل لكم برزنتاسيون على الليكولات الدار تفتح بخصوص اللاجئين، او اعرفكم المدارس الدار تفتح بخصوص اللاجئين، الجامعات الفاتحه ابواب للاجئين، وشو الطريقه اللي تقدر تسجل وكده. وبلس انه قاعد اقول لكم انه انا هسه اوريدي عامله لهم شير في الصفحه بتاعتي، ممكن الزول الموجود معي في الصفحه يمكن يمشي يشوفه، يمشي يعمل له هنا ويقرا عنه، لانه مكتوب بكل اللغات، ممكن تترجم بكل اللغات، عربي انجليزي فرنسي، ممكن تترجم بكل اللغات، ممكن تطلع عليه، وبكره انا برجع افسر لكم اكتر. اوكي بشوفكم ان شاء الله لبكره، اصبحوا على خير وشدة هسه بحط لكم فوق.